چاچا غبارے وچیندا ودے تے ٻالاں کوں۔ سݨا چاچا۔ ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ سݨا، وال گھندے ودے؟ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کریندے سٹارٹ۔ اڄ دا مزیدار نواں ولاگ اے ہے کہ ویور اڄ کم تے ڳئے تے وختی والا ہے کم تے۔ تے اڄ ویور ہݨ وینے ابو ہوراں رلے گھاہ کپوینے، گھاہ ابو ہوراں ٻاہروں کلر بھریندے کھڑے ویور۔ پہلے تاں ہئی ویور گھر دے نال گھاہ، اتھوں گھاہ ابو ہوراں مطلب او ختم تھی ڳئی ویور گھاہ۔ تے ول ہݨ گھاہ ہے دور تھوڑا، دریا دے ونڄݨا پوندے، دریا ستلج دے۔ تے اوندے نزدیک ہے گھاہ ویور۔ اڄ ول ڄلدے ہیں ویور اتھائیں گھاہ دے، اتھوں گھاہ ہی کپیسوں تے اتھائیں ویور ولاگ ہی بݨیسوں۔ تے باقی ابو ہوراں ٻاہروں ویور رشکے اچ کلر لوڈ کریندے پن، او کہندن کہ جیویں پاݨی لایا تے گھاہ کوں کلر ہی رلے سٹ ݙتا، کیونکہ ویور شور وور والی زمین ہوندی ہے نا، او ول کلر سٹݨ نال اوندے جان آ ویندی ہے۔ تے او آہدن نا جیویں کوئی بندہ مریض ہووے تاں اوکوں کوئی چیز مطلب گولی ٹکی جے تئیں نہ ݙیسو تاں او تئیں ٹھیک کائنا تھیسی نا۔ اے دا وی سین ہوندے ویور۔ کھاد خوراک اپݨی جاہ تے ہوندی ہے، لیکن اے جیڑھا ساݙے جانوراں the colour وغیرہ ہوندے نا، اے ویور اپݨی جگہ تے ہوندے۔ آؤ ول ڄلدے ہیں ابو کول، ابو ہوراں ٻاہر رشکہ لوڈ کریندے پئے کلر دا۔ اے ݙیکھو ویور، ابو ہوراں نے کلر لوڈ کر کھڑا ہے رشکے دے وچ، سامݨے لوڈ تھیا کھڑے ویور۔ تے ہݨ ول ڄلدے ہیں گھاہ کپݨ، ایہو کجھ لوڈ کیتے نے سارا سویر دا۔ باقی ویور ساݙے ݙیکھو وستی اچ آئے ودے وال ویچݨ والا۔ فیر ابو کلر لوڈ کر تے او سامݨے چلے ڳئے۔ تے آپاں ہݨ ڄلدے ہیں پچھوں پیدل گھاہ کپݨ، میݙے نال رہسو ویور۔ چاچا غبارے وچیندا ودے تے ٻالاں کوں۔ سݨا چاچا۔ ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ سݨا، وال گھندے ودے بوتلاں وی؟ صحیح ہے۔ ہاں، فوٹو چکے نے، اے ٻالاں کوں پھوکڑے ݙے ویندے، خوش کر ویندے، 10 بوتلاں گھن ویندے، پھوکڑے ہک ݙے ویندے۔ باقی ویور ڄلدے ہیں گھاہ کپینے، اتھاں ڄلدے۔ ویور پڄے ہیں گھم گھما کے گھاہ وچ۔ تے اتھاں ابو ہوراں سامݨے او ودن تے اے ودن۔ تے ویور میں آیا کھڑا اتھاں، اے ݙیکھو سامݨے جیڑھا رشکے اچ کلر چا آیا، اے سارا لہینا، لہا تے چا آیا۔ زمین اچ تھاں تے سٹینے، کلر لہینے، پلی وچھینے، پہلے پلی آئی پئی ہے، پلی وچھا تے کلر بھرینے، لوڈ کرینے۔ باقی ویور سامݨے ݙیکھو دریا دے، اے ݙیکھو یار۔ ٹرالیاں دا رش ہے، کرین ریت وغیرہ چیندی کھڑی ہے۔ باقی ویور دریا میݙے نال ہے بالکل، دریا ستلج۔ باقی ویور پہلے کرینے کم، کیونکہ ابو ہوراں آندے پن، او نہ ہووے مندے کڈھن۔ اگر اے جے واٹ لڳ ڳئی ہے ساری میݙی۔ باقی ویور ایں سائیڈ تے سارے جانور چڳدے ودن۔ سکی مکئی ہے، ہوندے وچ جانور چڳدے ودن۔ باقی ایں سائیڈ تے نال گاجراں بݨے پن، گاجراں روڈ دے اتے کھڑا، کچے روڈ دے اتے۔ تے ایں سائیڈ توں ہے مکی ساوی۔ تے ایں سائیڈ توں ہے میݙا گھاہ۔ اے آلا چھوٹا چھوٹا جیڑھا میں کپیندا وداں۔ تے اول ویور لہینے کلر، کلر لہا تے سٹینے، ول گھاہ چینے تے چلدے ہیں۔ ݙیکھو ویور سارا رشکہ بالکل خالی کر ݙتے، خالی کرݨ توں بعد ہݨ اے کلر سارا تلے لتھا پئے ویور۔ اے ہݨ ایں پلی دے وچ سٹینے، سٹ تے چا ڄلنا پورا کر زمین اچ کھنڈینے تے میں پروں گھاہ چا رہیا نا۔ پہلے ہک ڳنڈھڑی چھوٹی جئی آئی پئی ہے گھاہ دی ویور۔ اے ہے میݙے وݙے بھرا دا گھاہ ویور۔ اوندی ہک گھاہ ہی ڳل اتنا گھاہ کپینے۔ بچتاں کرینے بچتاں۔ ساکوں نی آندیاں بچتاں بابا۔ باقی ویور ایکوں سٹینے ایندے وچ، پلی دے وچ، ول ایکوں چا ڄلدے۔ اݙاہیں سٹینے، کھنڈینے، میݙے نال رہسو۔ اے ݙیکھو ویور، ہم لݙے ودے ہیں، کلر نال ویور چئی وینے۔ ابو ہوراں سامݨے کھنڈیندے ٻیٹھے۔ اتھاں ڄلدے، تہاکوں ݙکھینے۔ تھئی واندے کوں سٹینے ہک وار۔ اوئے دھاڑے، بھاری ہے۔ تھک ڳیا میں۔ اتھوں کیویں جا رہیا ہاں، اتھاں تک رشکے تے۔ اے ݙیکھو یار، تھک ڳیا، تھک زیادہ ہے خالی۔ ہݨ یار ڄلدے ہیں آپاں گھاہ کٹھا کرینے، کٹھا کر تے اور چلدے ہیں۔ کیونکہ یار عصر دے اذاناں ملدے پن، کھیر والے جانور ہن تے دیر تھی ویسی۔ گھاہ چا تے ڄلدے ہیں۔ اے ݙیکھو میݙا گھاہ چھوٹا چھوٹا۔ اے امی ہوراں کپی ٻیٹھے۔ اے اور جیڑھا کپا پئے نا سارا، ایں پلی دے وچ کرینے سارا کٹھا۔ اے ݙیکھو اے ونڈ مار تے۔ ݙیکھو اے سارا گھاہ کٹھا کر گھدا، کٹھا کرݨ دے بعد ہݨ ایکوں چا وینے رشکے دے وچ لوڈ کرینے سامݨے۔ لوڈ کر تے بعد ڄلدے ہیں گھر، ٹک ٹک تے جانور ݙیہدے ہیں میݙے نال بس۔ بیک بس گھاہ لوڈ کر گھدے رشکے اچ۔ اور حالی دا فی الحال ایہو ݙو ہے ڳنڈھڑیاں کپینے فی الحال۔ جیویں گھاہ زیادہ تھیا سی اور ول ڈھیر ڈھیر کپیسوں۔ رشکا فل ہی کر ویسوں ہک ݙیہاڑے ݙکھائے تساں۔ تے باقی ویور ڄلدے ہیں والیں کوں گھر ونڄ لہینے، ٹک ٹک تے ڈھانڈے گھتینے۔ تے ولاگ میݙا پورا ݙٹھا کرو ویور۔ میݙے نال رہسو، ڄلدے ہیں ول گھر۔ Welcome back, اور گھم گھما کے پڄے ہیں گھر۔ تے اتھاں ہݨ اے گھاہ لہا گھدے ویور، گھاہ لہا گھدے، لہاوݨ توں بعد ویور ہݨ او والی مکئی چینے سامݨے والی مکئی چا تے اتھاں رکھینے، رکھ تے والیں کوں ٹکینے، ٹک تے ویور ول آپاں ڈھانڈے کوں سٹینے، میݙے نال رہسو۔ اے چٹکی مار تے ساری مکئی اتھاں رکھینے، ادھی مطلب ساری نا۔ ون، ٹو، تھری، گو۔ ایکوں ساری مکئی چا تے اتھوں کنوں اتھاں رکھ گھدی ہے تے ول ہݨ ویور ٹکینے ایکوں سامݨے۔ ٹک تے، ٹک تے ویور والیں کوں جانوراں کوں سٹینے، میݙے نال رہسو۔ تے جلدی جلدی بھرا میݙا روات مریندا کھڑے ویور۔ روات مار کے تے ول آپاں ٹکینے۔ جیویں کہ ویور تساں ݙٹھے گھاہ وغیرہ ٹک گھدے، ٹک تے نا ہݨ ویور ایکوں جلدی جلدی سٹینے جانوراں کوں۔ تے ایویں چٹکی مار تے ݙیکھو، ون، ٹو، تھری، گو۔ سارے جانوراں کوں گھاہ شاہ گھت گھدے، ݙیکھو ویور سامݨے کھاندے کھڑن، سارے کھاندے کھڑن ویور۔ اے ݙیکھو ویور، اے جیڑھا نواں مہمان آئے میݙے گھر۔ اے ݙیکھو، ہک بوتل چڑھی کھڑی ہے اور بوتل ہیں ڳل چڑھی کھڑی ہے کیونکہ اے مٹی نہ کھاوے۔ مٹی کھاسی ول کیونکہ لسا پئے ویسی، ول آندراں سارے مٹی مٹی تھی ویندی، ہیں ڳل والی۔ اے بوتل کٹ تے نا، اے بوتل چڑھا کھڑی ہے ویور ایکوں۔ باقی ݙیکھو ویور، کتنا خوبصورت پھل ہے ماشاءاللہ۔ باقی ویور ݙیسو حال، تہاݙے کول موسم دی کیا صورت حال ہے، ضرور ݙسیسو کمنٹ کر تے۔ ساݙے کول تاں ویور سویرے ٹھڈ ہوندی ہے تے ݙوپہراں کوں ول دھپ نکل آندی ٹائٹ۔ ہݨ سورج ساݙے کول ویور ایویں سمجھو غروب تھیوݨ والا ہے۔ ساݙے کول ٹائم 4:30 دا ہے، ݙیکھو سامݨے سورج غروب تھیندا پئے ویور۔ تے اتھاں کرینے آپاں اپݨے ولاگ دا اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ ویور جیکوں جیکوں میݙا ولاگ اچھا لڳا ہو تاں کمنٹ شیئر ضرور کریسی۔ باقی تہاݙے کمال محبتاں تے انشاءاللہ ول ملدے ہیں نویں ولاگ وچ۔ اڄ دے ولاگ کوں آہدے ہیں الوداع۔